مرحبا ايها البطريق. وهي تروح على فونا. Hello، ايش بيه؟ صدق يقطع صوتها. كفو سفاح، تستطيع ايها البطريق. قرب من الراوتر، البيت عندكم. Recall me please يعني. في طريقي، آمل أن يكون هناك طعام في ما عندي علامتي. scope. يا بطريق، احضر لي scope 6. ايش بيك صفنت؟ تروح. ايش بيك صافن؟ إيش بيك صافن؟ بيك؟ وجدد. انتظر، تم الكشف عن عدو. اقتل العدو ولك سوي شغلة. I'm recalling a لك خلاص. teammate. أتمايل مثل البطريق، لا أجد أعداء. اريد scope 6. اتمايل مثل البطريق، حلوة والله هاي، اتمايل مثل البطريق. محتاج scope ولك سوي شغلة. حسنا، يا سأضع عيني الله. النسر على ذلك المنظار. تمام، احضر المنظار بسرعة. والله راح. عيني النسر لا ترى منظارا قريبا. يا عذرا. مو خوش شغلة والله، عينك النسر مو خوش تدور. يقول ماكو قريب، ما يروح بعيد يدور يعني. ايش قد عجوزي. متعادل عجوز يشبه واحد عارف. احضر المنظار من هنالك. Marked a location. دور دور منظار ولك روح يا ليه. قادم، هل اشتقت لي بالفعل؟ لا، دور على العدو. ولا هو. يا بطريق، هل تحبني؟ شوف ايش كتب، ايش كتبت ولك؟ ما اقدر اقرا الكتاب. اي أو وين؟ أنا متأخر، ما الذي رأيته؟ اين العدو؟ ابحث عن العدو يا النوب. واي، قاعد يفتح الصناديق، قاعد يلوت. حسنا، ولكنك مدين لي ببعض علب السمك مقابل هذا. ماذا وجدت؟ أريد منظار 6. صندوق غنيمة لذيذ، يجب أن ألقي نظرتي على ما يخبئه لي. يا بدي أروح بالخريطة. يا بطريق ساعدني، يا بطريق ساعد رقم 2، رقم 2 عالجه. من كم محل. يا بطريق ساعد كل العالم. باون ساعد رقم ايش 2. بيك تبت الوجه؟ انتظر، تم الكشف عن عدو. ساعد رقم 2، ما بالضبط. عليك، روح روح خلص، لا تساعد، ما عليك عليكي والله. روح هات فرن رقم 2، روح. 2. وينه؟ هذا هذا. يا بطريق help help، ممكن help، ساعدني ساعدني يا بطريق ال squad بسرعة. سفاح ترى. سفاح فضحتنا. أوه لا، أين العدو؟ فنشي فنشي. ألا ترى أنني مشغول بإنقاذ المبتدئين؟ لا يمكنني التحرك اسكت الآن. نوب، شو مبتدئين؟ ماشي ما مبتدئين. تمشي. طيري ارجعي طيري.